غادي نشوفوا في هذا الفيديو جوج ديال الحوارات عمليه 100%. الحوار الاول ديال واحد المراه قطعت البيي على شهرين وخدات الريزيرفاسيون ديالها في الطياره، والنهار اللي مشات للمطار صدموها، ولكن حتى هي ما سهلاش. الحوار الثاني هذا واحد السيد شرا واحد لاباراي بالكارانتي وتخسرت ليه، والنهار اللي داها ليهم باش يصلحوها نشوفوا النهايه. On commence. Service après-vente. Service après-vente. خدمة ما بعد البيع. يعني ملي تشري واحد لاباري تعطيوك مع الكارونتي تعطيوك ديك سيرفيس ابري فونت، يعني هي تخسرات يعني جيبها لينا ونصلحوها لك. Suzanne dit: Tu ne trouves pas que le micro-ondes fait un bruit bizarre? Suzanne هذه واحد المرأة سميتها سوزان، راجلها سميتو جيل. Bon, Suzanne dit: Tu ne trouves pas que le micro-ondes fait un bruit bizarre? سوزان قل لي ما تيبان ليكش هاد الميكرو-اوند ولا تيدير واحد الصوت غريب؟ دي قول لي tu ne trouves pas واش ما تيبان ليكش بان كو لو ميكرو-اوند هاد الميكرو-اوند يعني في ان بروي بيزار ولا تيدير واحد الصوت غريب؟ ان بروي صوت، بيزار هي غريب، ان بروي بيزار. راجلها غادي يجاوبها سميتو جيل. C'est vrai, il déconne complètement. Gilles, c'est vrai, il déconne complètement. Gilles تيجاوبها هذا راجلها عندك الصح، c'est vrai عندك الصح. Il déconne complètement. Il déconne complètement هي ما خدامش نهائيا. Il déconne هي ما خدامش complètement نهائيا. سوزان المرأة تتجاوب عاوتاني: Il faut le porter à réparer. Il faut le porter à réparer. سوزان تتقول له خاصك ديه يتصيب او خاصو يمشي يتصيب. هذه اللي هي صحيحه، خاصو يمشي يتصيب، خاصو يمشي. Il faut le porter à réparer. خاصو يمشي يتصيب. Il faut le porter à réparer. خاصو يمشي يتصيب. Il faut le porter à réparer. Réparer بمعنى يتصلح، جايه من la réparation وهو الإصلاح. جيل تيجاوبها راجلها: D'accord, je m'en occupe demain. D'accord, je m'en occupe demain. جيل تيجاوبها واخا. D'accord هي واخا، أنا غادي نتكلف غدا. Je m'en occupe demain. أنا غادي نتكلف غدا. demain هي غدا. Je m'en occupe هي أنا. Je m'en occupe أنا غادي نتكلف. Le lendemain au magasin. لا غدا في المكازا غادي يدور واحد الحوار آخر. Le lendemain يعني لا غدا في المكازا au magasin. جيل تيهضر مع السيد اللي في المحل. جيل: Je vous rapporte ce micro-ondes. Il fait un bruit bizarre. Il grésille. Je vous rapporte ce micro-ondes. Il fait un bruit bizarre. Il grésille. يعني نتصنتو مزيان النطق، انا تنحاول نركز على كل كلمه نركز عليها مزيان. جيل تيقول لهم جبت لكم هذا الميكرو-اوند. Je vous rapporte ce micro-ondes. جبت لكم هذا الميكرو-اوند. Il fait un bruit ولا تيدير واحد الصوت. Il fait un bruit ولا تيدير واحد الصوت غريب. Il fait un bruit bizarre. Il grésille هي تيطقطق، يعني ملي تيخدم تيبدا يطقطق، تيدير هذا الصوت ديال التطقيق. Il grésille. Il grésille هي تيطقطق. البائع تيجاوبو: Le vendeur, c'est peut-être un faux contact. C'est peut-être un faux contact. البائع تيقول له يمكن دايز ليه لاماس، شي فو كونتاكت يعني شي سلوكه ملاقين او هادي. ان فو كونتاكت. ان فو كونتاكت يعني سلوكه ملاقين، يعني في ان فو كونتاكت يعني كما تيقولوا ديجا دايز ليه لاماس او سي بوتيتر ان فو كونتاكت. تيكمل البائع تيقول له: Vous avez amené la facture et le certificat de garantie. يعني تيسولو، c'est une question. Vous avez amené la facture et le certificat de garantie. قال له: واش جبتي معاك لا فاكتور الفاتوره et le certificat والشهاده ديال الضمانه؟
يعني كاين جوج الحوايج، كاين لا فاكتور يعني باش شريتي والسيرتيفيكا ديال لا غارونتي والشهاده ديال الضمانه. جيل تيقول ليه وي لي فوالا، ايه ها هما سيدي، وي لي فوالا ها هما. لو فوندور تيقول ليه ميرسي mais vous savez que la garantie a expiré il y a une semaine. يعني هنايا هذا سؤال وفي نفس الوقت فيه واحد التعجب. ميرسي mais vous savez que la garantie a expiré il y a une semaine. قال له شكرا ولكن ولكن vous savez واش عرفتي، vous savez واش عرفتي بأن الغارانتي سالة هذه السيمانة que la garantie a expiré. l'expiration يعني سالت الصلاحية ديالها، هي انتهت مدة صلاحيتها، هي l'expiration. il y a une semaine هذه السيمانة باش سالت الغارانتي، سالت الصلاحية ديالها. جيل فريمون، جيل فريمون، جيل قال لي واش بصح او هادشي بصح. لو فوندور تيعاود يجاوبو وي les réparations seront à vos frais. oui les réparations seront à vos frais. البائع تيقول له ايه سيدي والاصلاحات غادي يكونوا على حسابك. les réparations هما الاصلاحات seront غادي يكونوا à vos frais على حسابك، يعني انت اللي غتخلص، يعني ماشي حنا اللي غنتكلفوا، حيت هاد الكارانتي سالات الصلاحيه ديالها هادي سيمانه. جيل كوا à une semaine après، à une semaine après نزيدو هنا après quoi à une semaine après vous ne pouvez pas faire un geste. كوا هذا جيل دابا هذا تيتعجب هذا السيد اللي شرا هذا الميكرو اوند. كوا كيفاش ا اون سيمين ابري، يعني صافي غير من بعد سيمانه. vous ne pouvez pas faire un geste، واش ما تقدروش ديروا معنا زوين. يعني هنايا تيقول له vous ne pouvez pas faire un geste، يعني ما تقدروش ديروا معنا ان جيست كوميرسيال، ديروا معنا شي حاجه استثنائيه، شي حاجه اكسبسيونيل. يعني حيت يقول لهم بانه راه كليان ديالهم، يعني بحال تنقولوا بالدارجه ما تقدروش ديروا معنا زوين. كيفاش كوا اون سيمين ابري، صافي غير من داز دي سيمانه صافي صلات غارانتي، ما يمكنش. vous ne pouvez pas faire un geste، ما تقدروش ديروا معنا ان جيست كوميرسيال، ديروا معنا زوين. لو فوندور تيجاوبو je regrette monsieur c'est la même chose pour tout le monde. je regrette monsieur c'est la même chose pour tout le monde. البائع تيقول له غير سمح لينا وصافي يا سيدي، بحالك بحال عباد الله. جيل تيجاوبو c'est pas croyable je vais vous faire de la publicité sur internet. c'est pas croyable je vais vous faire de la publicité sur internet. هذا جيل قال له ماشي معقول هادشي، c'est pas croyable وراه غادي زعما ندير لكم الاشهار في الانترنت، يعني باش يثبتوا. je vais vous faire de la publicité sur internet، يعني وانا زعما كليان ديالكم وتندير لكم الاشهار زعما في الانترنت، يعني je vais vous faire de la publicité اشهار sur internet في الانترنت. vous pouvez me faire confiance، vous pouvez me faire confiance، وديروا فينا شويه ديال الثقه. vous pouvez me faire confiance. واخا انا اسكتي دابا راه خدام دابا انايا. vous pouvez me faire confiance il s'éloigne، يعني ديروا فينا شويه ديال الثقه. il s'éloigne وهو يبعد، il s'éloigne وهو يبعد، يعني هذا جيل بعد صافي تعصب ومشى. ودابا اليوم نمشيو الحيوانات بلا صح حيوانات تسمى حديقة الحيوانات. يلا وخليني نخدم يلا. لو فوندور attendez monsieur تسنى سيدي تسنى. الحوار الثاني لو فول الرحلة الجوية. لو فول الرحلة الجوية، هذا الحوار تدور ما بين المضيفة يعني لوتيس، يعني اللي خدامة في الشركة ديال الطيران، وواحد الكليانة.
L'hôtesse. Je regrette, madame, mais il n'y a plus de place sur ce vol. Je regrette, madame, mais il n'y a plus de place sur ce vol. المضيفة. سمحي لي لالا. Je regrette, madame. سمحي لي لالا. Mais il n'y a plus de vol, mais il n'y a plus de place sur ce vol. لا عندي خدمة وصافي خليها عندنا. بغيت نقول له واش سنة دور إيمان. واخا عندي خدمة دابا وخليني نعرفك. صافي. Je regrette, madame. Je regrette, madame. المضيفة سمحي لي يا لالا mais il n'y a plus de place sur ce vol. ولكن راه ما بقات حتى بلاصة في هذه الطيارة. كليانا. Comment? Mais j'ai mon billet depuis 2 mois. C'est scandaleux. C'est du délire. كليانا. Comment? Mais j'ai mon billet depuis 2 mois. C'est scandaleux. C'est du délire. الكليانة قالت لهم كيفاش؟ Comment? كيفاش؟ Comment? Mais j'ai mon billet depuis 2 mois. ولكن أنا مقطع البيي ديالي هذه شهرين. J'ai mon billet depuis 2 mois. شهرين باش قطعت البيي ديالي. C'est scandaleux. عيب هاد الشيء. هاد الشيء عيب. C'est scandaleux. C'est du délire. C'est du délire. والحماق هذا. C'est du délire. والحماق هذا. المضيفة. Nous pouvons vous proposer une place sur le prochain vol à 18h. L'hôtesse, nous pouvons vous proposer une place sur le prochain vol à 18h. المضيفة قالت لها نقدروا نشوفوا لك لالا بلاصة في الطيارة اللي جاية مع 6 ديال العشية. Nous pouvons vous proposer une place. نقدروا نشوفوا لك بلاصة في الطيارة اللي جاية sur le prochain vol. Sur le prochain vol هي الطيارة اللي جاية à 18h مع 6 ديال العشية. La cliente. C'est hors de question. Ça ne va pas se passer comme ça. Appelez-moi un responsable. La cliente. C'est hors de question. Ça ne va pas se passer comme ça. Appelez-moi un responsable. الكليانة قالت لهم c'est hors de question. ما يمكنش هاد الشيء. C'est hors de question. ما يمكنش هاد الشيء. Ça ne va pas se passer comme ça. والله لا دوز لكم هاد الشيء. يعني هذا هو يعني المعنى التقريبي ديال هذه. Ça ne va pas se passer comme ça. والله لا دوز لكم هاد الشيء. Appelez-moi un responsable. عيطي لي لشي مسؤول. Appelez-moi un responsable. عيطي لي لشي مسؤول. المضيفة l'hôtesse. Calmez-vous madame. Je vais voir ce que je peux faire. Calmez-vous madame. Je vais voir ce que je peux faire. المضيفة قالت لها تهدني يا لالا. أنا غادي نشوف شنو يمكن ليا ندير. Je vais voir ce que je peux faire. أنا غادي نشوف شنو يمكن ليا ندير. À très bientôt les amis.